غەربكە ساياھەت فىلىمىدە قىزىل باشلىق تۈگۈنەك خۇڭ خەيرنىڭكى گېپى چىقسىلا، ئەڭ كۆپ تىلغا ئېلىنىدىغىنى بۇ ئاشۇ كالا دېۋىنىڭ ئۆز بالىسىمۇ دەپ مۇشۇنداق تەھلىل بار. نۇرغۇنلار بۇ ئاشۇ تيېشەنگوڭجۇ تۆمۈر يەلپۈگۈچ مەلىكە بىلەن ئەۋلىيا پېشۋاسىنىڭ بالىسى دەپ تۇرۇۋالىدىغانلار بەك كۆپ. ئەمدى ماش توغرىسىدا بۈگۈن تەھلىل ئېلىپ بېرىپ باقايلى. لېكىن بۇ قىزىل باشلىق تۈگۈنەك راستتىنلا كالا دېۋى بىلەن ئاشۇ تۆمۈر يەلپۈگۈچ مەلىكىنىڭ ئۆز بالىسى، ھە. شۇنداقتىمۇ، لېكىن ما تەھلىللەرنى بىز ئاڭلاپ باقايلى. ئەمسە بۇ توغرىسىدا تەھلىل ئېلىپ بېرىپ باقامدۇق؟ نېمىشقا بۇنداق دەيدۇ دېگەندە، بىر تۆت خىل قاراش بار، تۆت خىل تەھلىل بار. بىرىنچى خىل تەھلىل، قىزىل باشلىق تۈگۈنەك ئادەم سۈرەتلىك. بۇ ناھايىتى ئوماق، تۈگۈنەك باش بىر بالا. بۇ كالا دېۋى دېگەن ناھايىتى سەت، چۇپپۇ يۈز تۇرسا دەيدۇ. لېكىن ئەسەرگە قارىساق، ئەمەلىيەتتە بۇ كالا دېۋىنىمۇ بىز كۆرگەن تېلېۋىزىيە تىياتىرىدا ناھايىتى ئادەم سۈپەت. بىر ئازراق مۈڭگۈزى بار، ئەمدى كالا دېگەنگە چۈشلۈك. بولمىسا چېچى بىلەن شۇ قېشى قويۇق، بولمىسا ئۇنداق بەدەنلىرى ئۇنداق تۈكلۈك چىقمايدۇ. شۇنداققۇ؟ ئاندىن بۇنىڭ ھېلىقى بىر ئىنىسى بار، ئاياللار دۆلىتىدە ھېلىقى قۇدۇققا قارايدىغان. بۇ ئىنىسىمۇ شۇنداق ئادەم سۈپەت، نورمال ئادەم چىرايلىق بىر دەرۋىش كالامغۇ بۇمۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭ ئاپىسى دېگەن پەرىزات. شۇڭا ماشۇنداق چىرايلىق تۇغۇلغان بولۇشى مۇمكىن. شۇڭا دېمەك، بۇ خىل قاراش ئۇ كالا دېۋىغا ئوخشىمايدۇ دەپ دېۋېتىش پۇت تىرەپ تۇرالمايدۇ. ئىككىنچى خىل قاراش، بۇ قىزىل باشلىق تۈگۈنەك سەنۋېي جېڭخۇ ھېلىقى جادۇ ئوت ماھارىتىنى بىلىدۇ، سۇن ۋۇكۇڭنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈپ قويغىلى تاس قالدى. ئەمدى بۇ ئەسەردە بۇ ئوتنى بىلىدىغان شۇ ئەۋلىيا پېشۋاسى، ئانىڭدىن كېيىن خوشىن ھېلىقى ئوت مۇۋەككىلى دەيدىغان، يەنە بىرسىگە شۇ ماش خۇڭ خەير بىلىدۇ. ئەمدى مۇشۇنىڭغا قاراپ، بۇ كالا دېۋى بىلەن بۇ پەرىزات ئىككىسى بىلمەيدۇ بۇ ئوتنى. ئەۋلىيا پېشۋاسى بىلىدىغان بولسا، شۇڭا ماش بىلىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە بىز ئەسەرگە قارايدىغان بولساق، قايسى بىر ئەۋلىيا ۋە ياكى قايسى بىر ئالۋاستىنىڭ ماھارىتى بىرسى-بىرسىگە ئوخشىغان. ھەممىسىنىڭ ئۆز ئالدىغا خاسلىقى بار، ئايرىم ماھارىتى بار، ئايرىم جۆجاۋسى بار. ئۇنىڭ ئۈستىگە بۇ كالا دېۋى دېگەن بىر ھېلىقى كالىباي دېدۇق، ناھايىتى مال-دۇنياسى كۆپ، مۇناسىۋىتىمۇ ياخشى تۇرسا، مانا بالىسىنى تەربىيەلەيدىغان بىرەر فۇداۋبەنگە بېرەلمەسمۇ بۇ؟ بىرەر ئائىلە ئوقۇتقۇچىسىنى تەكلىپ قىلىپ ئۆگىتەلمەسمۇ ئاشۇنچىلىك ئىشنى؟ بۇمۇ پۇت تىرەپ تۇرالمايدۇ. بۇمۇ قايتۇرۇلدى. ئۈچىنچىسى، كالا دېۋى ھەر دېسە دائىم بۇ قىزىل باشلىق تۈگۈنەكنىڭ ئاپىسى تۆمۈر يەلپۈگۈچلۈك مەلىكە بىلەن بىللە تۇرمايدۇ. كەچكىچە تۈلكە جىننىڭ قېشىغا كېتىدۇ. دېمەك، بۇ شۇ ماش بالىسىنى ئۆزىنىڭ ئەمەسلىكىنى بىلگەچكە، ماشۇنى يامانلاپ، ماشۇنداق ئائىلىدە نېمە چىققان، زىددىيەت چىققان، شۇڭا بولغان دەيدۇ. ئەمەلىيەتتە بۇ تۈلكە جىن دېگەن كىمۇ ئويلاپ بېقىڭلار. يا بۇ دېگەن فۇۋاردەي. دادىسى ئاپىسى يوق. نۇرغۇن بايلىقى بار، شەخسىي داچىسى بار، ئاۋدى ماشىنىسى بار، بىر تالاي خىزمەتچىلىرى بار. ئۆزىمۇ شۇنداق چىرايلىق كەلگەن. ئاشتاق بىر شاۋسەن سوس، ئەمدى سىلىمۇ مۇنداق تۇتۇپ بېقىپ بىر دەپ بېقىڭلار، سىلىمۇ قاسىنىڭ قېشىدا جىقاراق تۇراسىلەر. بۇ بىر نورمال ھادىسە بۇ دېگەن، ھە؟ شۇنىڭ ئۈچۈن بۇ قاراشمۇ پۇت تىرەپ تۇرالمايدۇ. ئەمدى تۆتىنچى خىل قاراشتا بەزىلەر دەيدىكى، بۇ تۆمۈر يەلپۈگۈچلۈك مەلىكىدە ئىككى تال يەلپۈگۈچ بارتى. بىرسىدە ئوت چىقىرىدۇ، ھېلىقى يالغان يەلپۈگۈچنى بەرگەن تېخىمۇ بەك ئوت كېتىدۇ. يەنە بىر ھەقىقىي يەلپۈگۈچتە شامال چىقىرىپ، يامغۇر ياغدۇرۇپ، يەرنىڭ ھاۋاسىنى ھېلىقى سالقىن قىلىپ بېرەلەيدۇ. ئەمدى مۇشۇ يەردىكى خەلقلەر بۇنىڭغا ھېلىقى ھەر خىل بايلىقلارنى بېرىپ، ئۇنى يامغۇر تىلەيدۇ دەپ چىقتى. ئەمدى بۇ تۆمۈر يەلپۈگۈچلۈك مەلىكە ئاشتاق قىلىپ بايلىق توپلايدۇ دەيدۇ. ئەي، كۆردۈڭلار، بۇ تېلېۋىزىيە تىياتىرى، بۇ يەردىكى خەقلەر يەيدىغانغا نېنى يوق، ئىچىدىغان سۇ يوق، ئاران قالغان خەق. بۇنىڭغا بىر بەرگۈدەك بىر ئالتۇن كۈمۈش بايلىقىم يوق. دېمەك، بۇ ئۇنداق قىلىپ، بۇ تەيشاڭلاۋجىن بەرگەن يەلپۈگۈچلەر بۇنداق قىلغۇدەك بىر ئىش يوق بۇ يەردىچۇ. بۇمۇ پۇت تىرەپ تۇرالمايدۇ. ئەمدى قاراڭ، بۇ كالا دېۋى دېگەن بىر ئالۋاستى. تۆمۈر يەلپۈگۈچلۈك مەلىكە دېگەن بىر پەرىزات. بۇ ئالۋاستى بىلەن پەرىزاتنىڭ بالىسى، بۇدىن بولغان بالىسى. ئەلۋەتتە، ئۈچىنچى بىر خىل بىر نەرسە بولۇپ قېلىشى بۇ نورمال ھادىسە بۇ. بىر نېگىر بىلەن ئاق تەنلىك بىللە توي قىلسىمۇ، بۇنىڭ بالىسىنى زېغىرەڭ، بېغىرەڭ، چاچلىرى يەنە بىر قانداق، بىر يېرى بۇدرا، بىر يېرى لاجىرىپ چىقىپ قالىدىغۇ. تېخى مايكلدەك ئىككى كۆزىنىڭ رەڭگى ئىككى خىل چىقىپ قالىدۇ، مانداق خۇنشۈەنىڭكى. شۇ بۇ خۇڭخەير دېگەن خۇنشۈە بۇ يەردە. شۇڭا بۇنىڭ مەيلى ماھارىتى، مەيلى چىرايى، مەيلى مىجەزى دەپ ئېيتقان ۋاقىتتا ئۈچىنچى بىر خىل ھالەت چىقىپ قېلىشى ئۇ نورمال ئىش بۇ. بۇ پەرىزات بىلەن موگۇي بۇنداق توي قىلغاندىن كېيىن ئاشتاق بولىدۇ بۇ ئىش. ئۇنىڭ ئۈستىگە قاچان ئالۋاستىنىڭ بالىسى چوقۇم شۇ كالا دېۋىنىڭ بالىسى كالىدەك ئالۋاستى بولسۇن دەپ نەدە ئۇنداق چىقىپ باقتى؟ ئۇنىڭ ئۈستىگە تۆمۈر يەلپۈگۈچلۈك مەلىكىمۇ بۇ كالا دېۋىنى ناھايىتى ياخشى كۆرىدۇ. بۇلار ھەقىقەتەن بىر بەختلىك ئائىلە. ھېلىقى ۋاقىت دېدۇققۇ، سۇن ۋۇكۇڭ بىلەن جۇباجى كەپ، بۇنىڭ بىلەن ئۇرۇشتى. بۇلار تەڭ كېلىپالماي قالغاندا نوجا كېلىپ ياردەم قىلدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە تۆمۈر يەلپۈگۈچلۈك مەلىكە چىدىماي، يەلپۈگۈچنى بەرسەممۇ بېرەي، ئوماق يېرىڭنى بىر قويۇپ بېرىۋاتساڭلار دەپ ئېلىۋالدى. دېمەك، ماشۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ قانچىلىك ياخشى كۆرىدىغىنىنى. بۇ ھەقىقەتەن بۇ ئىككىسىنىڭ ئۆز بالىسى. ئاندىن بۇ سۇن ۋۇكۇڭ قىزىل باشلىق تۈگىنەك بىلەن ئۇرۇشقان ۋاقىتتا ياڭالمىدى. ئوتتا كۆيۈپ ئۆلۈپ قالغىلى تاس قالدىغۇ. بۇ ھەتتا ئۆز ۋاقتىدا ئەۋلىيا پېشۋاسىنىڭ توققۇز كۆزلۈك گازىچۇغىدىمۇ كۆيۈپ ئۆلمىگەن تۇرسا دەيدۇ. لېكىن بۇ ئەۋلىيا پېشۋاسى ئۆز ۋاقتىدا ئىشلەتكەن ئوت بۇ سەنۋېي جېنخۇ ئەمەس. بۇ ئوتنى بىلىدۇ، شۇنداق دەپ ئاتىغان، لېكىن بۇ ئوت ئەمەس، بەلكى باشقا بىر خىل جادۇ ئوتتا سۇن ۋۇكۇڭنىڭ ھېلى خۇيەن جىڭجىڭ جادۇ كۆزىنى تاۋلاپ بەردى بۇ يەردە. ئەكسىچە ياردەم قىلدى. شۇڭا سۇن ۋۇكۇڭ بۇ ۋاقىتتا كۆيۈپ ئۆلمىگەن. ئەمدى بۇ خۇڭ خەيرىنىڭ قېشىغا كەلگەن ۋاقتى بولسا، بۇ بۇنىڭ بىردىنبىر جانىدىكى بىردىنبىر شۇڭدىسى، بۇرادىرى كالا دېۋىنىڭ بالىسى ئىكەنلىكىنى ئۇقتى. بۇ ھېلىقى 500 يىل يېتىش جەريانىدا تاغنىڭ ئاستىدا ئۆزىنىڭ ئارقا تىرىكى بولمىسا، ھەقىقىي شۇڭدىسى بولمىسا بولمايدىغانلىقىنى چوڭقۇر ھېس قىلغان. ھەتتا ئۆزى مانا شۇ كالا دېۋى بىلەن ئىزدىشىپ ئۆتمىگىنىگە پۇشايمان قىلغان. بولمىغان بولسا ماندىن قاراپ بولاتتى ما ئىش دەپ. شۇڭا بۇنىڭ بىلەن يەنە ئازارلىشىپ قالغۇسى يوق. بولسا ياخشىلاشقۇسى بار. ئەمدى بۇ جۇباجىچۇ، شاسۇڭچۇ دېسەڭ، بۇلار شۇڭدىغا كىرمەيدۇ. بۇلار دېگەن توڭشىغا كىرىدۇ. سۇن ۋۇكۇڭنىڭكى خىزمەتداشلىرى بۇ دېگەن. ئەمدى پەقەت شۇ كالا دېۋى بىلەن ھېلىقى شاپتۇللۇقتا قەسەم ئىچىشكەن بۇلار بۇرادەر شۇڭدىتى. شۇڭا بۇنىڭ بالىسىغا ئامال بار يول قويۇپ، ئامال بار تىنچ ھالەتتە ھېلىقى ئىس-تۈتەكسىز ھەل قىلماقچى ما ئىشنى. لېكىن بۇ خۇڭ خەير بەك بالىلىق قىلىپ قويۇپ، بۇ ئىشنى بۇزۇپ قويدى. كېيىن ئاۋۋال سوراپ ئەكەتتى. لېكىن ئەكەتكەندىمۇ بۇنىڭغا جازا بەرمىدى، پەقەت بېرىپ، سېنىڭكى ماھارىتىڭ مانىغا ماس كېلىدىكەن، بۇنىڭكى ما يەردە ئىشلە دەپ تېگىشلىك خىزمەتتىن بىرنى بەردى. شۇڭا بۇ يەردە سۇن ۋۇكۇڭ تەڭ كېلەلمىدى ئەمەس، بەلكى كىچىك بالا بىلەن تەڭ بولمىدى دەپ چۈشەنسەك بولىدۇ بۇنىچۇ. ئەمدى نۇرغۇن دوستلارنىڭ پىڭلۈنچۈسىگە ياكى ماڭا سىشىن قىلغانلىقىغا مەن كۆرۈپ ۋاقتىدا جاۋاب قايتۇرۇپ بولالمىدىم. لېكىن كۈندە كەچتە 8دىن 11غىچە 3 سائەت جىبو قىلىپ، نەق مەيدان سىلەر بىلەن بىرگە تەھلىل قىلىپ، سوئالىڭلارغا جاۋاب بېرىپ، مۇشۇنداق جىبو قىلىۋاتىمىز. شۇڭا ئورتاقلاشماقچى بولغان دوستلار كەچ ۋاقتى جىبو جەڭگە مەرھەمەت. رەھمەت.